ici aussi. De là. Ici. Tout à fait. Très bien. La quatrième copie, donc l'index. Allez, on va. Merci. انا ما نحبش نتكلم على روحي مي جو مي سون ونعرف روحي اللي انا جو سوي ان بورتور دو بروجي والبورتور دو بروجي يلزمو نفس سي دو لونديرونس يلزمو دي زيدي كلير ويلزمو حاجه اخرى هو يكون ملقح عنده تلقيح انه كي باش تجي الصعوبات يعرف كيفاش يواجهها جو فوا مال في لا سيزون 2023-2024 l'entente mais je me cherche fait compétition internationale implicitement à titre l'objectif c'est-à-dire ce n'est l'entente de Stif doit être sur le podium pour assurer l'année prochaine une participation continentale d'accord alors l'objectif déclaré être sur le podium والجرأة باش تجيب مدرب كفى معناتها انت تخمم على مستقبل النادي وما راش ما راحيش نحصلوا في رواتب تاع 6 شهور تاع مدرب نقدر باذن الله نوفرها ونوفر حتى رواتب اللاعبين